कायद अवाम ने अपने जान का नजराना पेश किया। मेरे दो भाई शहीद हुए हैं। जो अवाम की तकलीफ है, वो मेरी तकलीफ है। कॾहिं असां खां विसरी न सघंदीअ, हर कंहिंखे हर हर, हर कंहिंखे हर हर 27 डिसंबर तुंहिंजी यादि ॾियारे पई। शहीद जमहूरियत अॻूणी वज़ीर आज़म शहीद राणी मोहतरमा बेनज़ीर भुट्टो खे 27 ڊسمبر يوم شهادت جي موقعي تي خراج تحسين پيش ڪريون ٿا ۽ يو سي نئون ڳوٺ ۾ شهيد راڻي جي نقش قدم تي هلندڙ محترم غلام مصطفيٰ سيال اميدوار P P U C chairman U C نئون ڳوٺ بنا ڪنهن فرق جي يو سي نئون ڳوٺ جي عوام جي خدمت ڪرڻ تي سلام پيش ڪريون ٿا. پاران نذير پيرزادو ۽ صابر علي سيال نئون ڳوٺ. اسان کان وسري نه سگهندينء، هر ڪنهن کي هر هر، هر ڪنهن کي هر هر 27 ڊسمبر تنهنجي ياد ڏياري پئي.